سحری منز کیا چھو بہتر سحری سٹرس سحری منز کیا چھو بہتری سحری ٹماٹر سحری منز کیا چھو بہتری سحری تی چھو بہتر یہ بہتر قربان رسول اکرم ہاں حلال چیز ہکو اس پنہ خطر کہ اگر ون یہ ہن گڑوت سحری منز چھو بہتر سحری ٹماٹر بنیو مسئلہ نہیں یہ چھو مولوین یم کر اتھے پٹھ چھم پھساو حالانکہ ون ون بوٹ کل بہتر سحری کیا حدیث ثابت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال النبي صلى الله عليه وسلم لا يزال الدين ظاهرا ما أجل الناس الفطر لأن اليهود والنصارى يؤخرون أو كما قال عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم تقبل صيامنا قيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن يا أرحم الراحمين ارحمها لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم آمين يا رب العالمين بے شمار حمد و ثنا تعریف و تمہید اللہ تعالی حس کن یہ میں رب العالمین یت مقدس رتس اندر دویمس عشرس اندر یت مقدس جائے اس جمع گسنو توفیق عطا کر یس رب العالمین سون معبود برحق چھو اور اچھو انگیس تات رتس اندر گزرن یت رتس نام چھو شہر القرآن شہر المواسع ہمدردی ہند رت قرآن رت خرچہ رت عبادت لحاظ موسم بہار
یت ریتس اندر بڑ عبادت انجام دون یس عرفان صاحب تس ونان یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ای با ایمانو تہ پہ آئے روز فرض کرن امی بوٹ تہ آس لوکن پہ آم فرض کرن مقصد تو مدا کیا چھو لعلکم تتقون تاکہ تہ بنو پرہیزگار تاکہ تہ گیس خوف خدا تاکہ تہ بنو متقی تاکہ تہ گیس احساس سول معبود برحق کس شو تاکہ تہ ایسو تیاری کرن جنت کے خاطر جہنم کے نار نش بچن خاطر ایسو تم کامی ترک کر یم کامی ایکس انسان جہنم استا واتنا ہے میں کر تو بوٹ کر یہ سے آئے کریم تلاوت میں شنا ہے مخشارت تفسیر کر ان کے بلکہ امی حوال ون ب روزن ہن کے اہم چیز مسائل یم ایسی درپیش یون کیز اچھو حدیث مبارک رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو طلب العلم فریضۃ علی کل مسلم ہر کس مسلمان شو علم حاصل کرن فرض اور کس علم شو فرض علم چھ زکسن اک علم حاصل کرن شو فرض عین بیاک علم حاصل کرن شو فرض کفایہ فرض عین شو سو علم حاصل کرن یس انسان پنن زندگی سے چھ تعلق تھاون امی ورائے چھ انسان چارے یوت تام نو سو ہچ تیتس کالس ہیک نو سو عبادت انجام دت کی یہ چھ الگ الگ فردس فردس انفرادی طور ہر کوئی مسلمان یوس بالغ آسے عاقل آسے مسلمان آسے چاہے سو مرد آسے زن آسے امیش تمن مسائل ہن علم ضرور ہچن یم بنیادی آسے اسلامک ارکان یم دوس رات اندر پانچ نماز انجام دون ادا کرن امی نماز ہن امس باضابطہ طور علم ہچن وضو کت پٹ کر رکو کت پٹ کر قیام کت پٹ کر نماز ارکان کیا نماز واجبات کیا باقی مسائل امیش اصل پٹ زان زمان اور تین ہکی انسان بوٹ پکت ام سات وچن یمو مسلو اندر ایکس انسان شو روزن ہند خاطر مسل ہچو کیا شرائط چھ روزن ہند خاطر یمو شرطو ورائے ایکس انسان سو روز قبول گسن نہ کی اش فکر طالب علم یتس بوٹ کن بہت محترم عبد المتین المدنی صاحب یمن تخصص فقہ اندر چھو اگر اس غلطی گس کے یم کرین اصلاح شرط اک قاعدہ اک چھو اذا فات الشرط فات المشروط یلی شرط پھٹ مشروط چیز چھو پانے پھٹ مثال کے طور پر روزن ہن خاطر شو شرط صبح صادق سے لے کر غروب آفتاب تک کھین چن کیو چیزوں نش بے تمو چیزوں نش بچن یمو سید روز فٹن چھ اگر تمو من عمدن قصدن کس انسانس لاحق گئی تمو عملو من کا امس روز فٹ کیس گئی ام فٹ رو شرط اور مشروط چیز فٹ پانے روزن ہن خاطر شرط نیت کریں اک انسان اگر نہ نیت تھا بھی بچس اللہ تعالی سن رضا خاطر تو بے شس بھی رب سن عبادت کر عبادت زین چھزما صبح فجر پہ غروب آفتاب است تمام کام ترک کر اللہ تعالی سن حکم زین یہ شب نیت روز دیم اینک اجر انشاءاللہ یہ شخص تھاون دل اصل نیت اگر کان شخص دپیا تا ون کیا چھ دوہس چھن کھاون کہین ووت صبح دوہس چھن کھاون کہین دپیا والا فیٹ سے زیادہ گمت یہ والو تائن فاک جمو دوہس کھاو نہ کہین کی حاصل چھس نہ صرف فاک یا یت پر کام بیمار چھ یہ چھن دوہس کھاون کہین امس ون بہ شامل چھ روز دہ کہین کھو نہ دوہس تریش دام تو چون ایک دو حس شام دو جہاں ساٹر سو سے ڈابل چوش پیسا امیز دابا ایم دور دو نہیں دو دور تے
یم زن اختتام سحری بوڑ بوڑ نیت کر عبادت کی غرض عبادت موجو اللہ تعالی سے رضا خاطر بتاو روز کیز میں پچھی فرض نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو من لم یجمع السیام قبل الفجر فلا سیام لہو یم شخصن فجر بوٹ بوٹ اختتامی سحری بوٹ بوٹ نیت کو روز خاطر فلا سیام لہو تم سن روز چن کہیں تم سن روز چن درست روز کیا میں نے گبرو میں نے بزرگو میں نے دوستو تو تھے جو گور اگر کان شخص سہرن حکن وچت یہ گو لیٹ ہوشار دہ منٹ ہے اس گیمت پانچ منٹ ہے اس گیمت یہ حکم بیدار گیسے نندر ہن گلب ہو سمس مگر یہ گو ٹائم پت ہوشار کالو اوسن نیت تھوم دلس من بوت صبح سحری کھیم صبح روز در روز صبح مگر حکم ہوشار گیسد کیا یہ تھا نیت اس بیٹھے روز شامن کر افطار امسو روز صحیح اگر ام دو کینت کیا گوز کھون کینت کیا شور سحری خاطر ایسے تناول کرن دہ منٹ پت پندہ منٹ پت پانچ منٹ پت ام کھو کیا پترو دو ہس روز در یشن روز در کیا ٹائم پت کھو ام ٹائم پت چھو ام یشن روز در سحری خاطر روزن ہن خاطر چھ نیت نیت شرط سحری کھین چھ برکت سحری کھین چھ سنت یہ ایسے بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سحری کھیو اتمن چھو برکت نیت چھ شرط وین گو نیت چھ زبین سے کرن کیا یسا وابی صومی گجن ناویتو من شہر رمضان یسی نیت پڑھنا چیون کیلنڈر لیکھ چیم امدار علوم والبچار چھپاون چھ کوئی نہیں شنات ایڈرس سی یہ کم چھو یہ دعا ونو وین اگر یہ درست تھی آیسا ہے چھو الفاظن دے گالت بوشس نیت کرن پاگی ہوش دعا مگر روز در چھو آز روز در اتمن چھو یہ ونن بوشس نیت کرن پاگی ہوش دعا خطر دعا چھو آز نیت چھو کرن پاگی ہوش مانین دشی غلط اس لیے کہ زبان سے نیت کرن چھ بدعت شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علی امام نووی رحمت اللہ علی تو بیت کے علماء کرام یم دفن کے زبان سے نیت کرن حسن چھ بدعت سحری کھین چھ برکت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو تسحرو ولو بجزعت من ما سحری کھیو تی امدن قصدن گیسن تراؤن اگر تو اخ آب دامی چاہیو اگر تو اخ دام آب چاہیو یہ گیسن پتہ ٹائم پتہ دامن ہے نبی سسم سن حجیش چھنا یہ چھوٹر نا یہ چھو ٹائم استا مقرر وقت استا اور فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو تسحرو فَإِنَّ السُّحُورِ بَرْقَةً سحری کھیو سحری اندر چھو برکت سحری کھیو سحری اندر چھو برکت فَصْلُ مَا بَيْنَ سِيَامِنَا وَسِيَامِ اَهْلِ الْكِتَابِ اَقْلَةُ السَّحَرِ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو ایسے درمیان تا اہل کتاب درمیان روز فرق چھو یہ ہے کہ اچھے سحری کھیوان تمچن سحری کھیوان اہل کتاباں یہود و نصاریٰ تے مسلماناں ہن جس روزہ چھ فرق مسلمان چھ سحری کھاون اہل کتاب یہود و نصاریٰ چھ سحری کھاون کیا سحری مز کیا چھ بہتر سحری سٹرس سحری مز کیا چھ بہتری سحری ٹماٹر سحری مز کیا چھ بہتری سحری تی چھ بہتر یہ بہتر کر بیان رسول اکرم ہاں حلال چیز ہکو اس پنے خطر کہت کیا کہت کیا اگر وہ نیتی ہن کڑوت سحری منشو بہتر سحری ٹماٹر میں نہیں ہوں مسئلہ نہیں یہ شو مولوی نیم کر اتھا ہی پر چیم پھسا ہو حالانکہ وہ انوان کو بوٹ کل بہتر سحری کیا ش حدیث ثابت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کہ نعم السحور المؤمن التمر بہتر سحری چھ مومن سن خطر سگو خزر خزر اچھا الحمدللہ افطارن خزر کیا ہوا افطارن خزر سوچ افطارن خزر سوچ افطار کرن مگر سحری ویچن اچھ خزر کیا ہوا الحمدللہ شیخ صاحب چیم تیشی کیا ہوا
مے بوز یہ حدیث مے پڑھ یہ حدیث بہ چندس تھاوس وقت وزی خضر تار خضر جوڑا بتس پس پہ خضر کھان یہ زانت کچھ بیان کورمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بہترین سحری خضر بہترین سحری خضر اور سحری کت تام کھین اس وی یہ سحری اگر کھو زن باقی چیز ٹھیک کمس کت پہ آس الگ الگ یعنی کہ اڑین بڑ ماز یت مز وائن کی اڑین اخ چیز وائن کی اڑین بیا چیز وائن کی یمس یت پہ ممکن گھ رت کھون چون ات اسلام ممانیت کران کی مگر ہہن تاوس اضافہ کرت یہ زن برکت وول آس سا برکت انو پنس گرس سا برکت انو پنس پانس اندر تک برکت گھو امیدوار گت برکت کور بیان حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور نبی کریم صلی اللہ علیہ وسلم وضاحت ام خاطر واضح کرمت ون چی زہری کتہ تام کھو اللہ تعالی فرماون کلو واشربو حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر کھیو تو چیو دیجس کالس یتہ تام سفید بدل کرہن پن اچ اصل پٹ بوٹ کال ون سن بزرگ ہے ون ٹائم دے جی چل مچس داما داما نیران فجر نماز پڑھنے خاطر جوان تم سات سگریٹس داما داما دن ونکس تم نکن سگریٹ چون تم مکلا ہوں سل تی وتان کی وتان لت جی جی ساری ٹور وتان مشکل دہ دہ وہ آلو کر ہے وتن نا وتن نا اگر پہ سواد ٹور ووت ام پہ گھن امس لگان اوڑ گھنٹہ کھینس چینس ست دہ وہ منٹ کھینس چینس ستے نیران پہ نماز پڑھنے خاطر مگر وت سگریٹ داما کی شکر اللہ روزدار دہل کھا بل فاقہ اس زن ٹائم پتہ کھان تو چون اس کان فائدہ چھس ہاں سحری یل کھان ات دوران گھ اذان ات دوران گھ اذان نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ جو پور کرن یمس بانس مز اتھ آس یمس پیال اتھس کت آس یہ کھیو تو چیو مکمل یہ تہ بانس مز آس ون چھ آرام سان تھی کھی اخ انسان دپہ سہ آس میونڈا میونڈا تلان ہپر گرکن ست کت تران تیتھ کر معمول تھی بنا یہ حالت گھے گھن کن سات گن سات گھت لہذا یہ آیت نازل گئی کھیو تو چیو تیتس کالس یوتھ تام کرہن پن تو سفید پن الگ الگ گھ اور اک صحابین ان پن داو جوڑا ات پہ پن تگن گری کن مسلس مز کر ہے ام سو روز پھٹن ہے یم سن روز پھٹن ہے ناس کر سن پھٹن ہے یہ ہوک چیز ام سیا گھس ہوکی دوا پھل کھمو کی گھس پانے مسل حالانکہ وضاحت قرآن حدیث سے کرم نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام و امام علی دینو دکان پہ مسل بیان کرم نہ پڑھنے مفتی پانے بنو یہ چلن یت زمان مز کی صحابین ان بنداز تکیت سایت ہایت پت آو نبی کریم صلی اللہ علیہ وسلم نش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے حض تھائی پنداو زی یت پٹ مگر مے گو نو واریہس ٹائم واضح ہے کہ کس چھ سفید پنداو تو کس چھ کرہن پنداو فرمولیس گوبرا صحابیا یلا چھنا نشل مراد واریہ گئی یتھے پٹ گمرا یمو زن آیتن ہن مانے ظاہری نیو تم بنے زواہ یمو زن حدیثن ہن ظاہری مانے نیو یہ بنو گمرا فرق اصل چھ قرآن تو حدیث سمجھن فہم صحابہ فہم صالح کت پٹ سمجھ تمو تت پٹ سمجھ نت گسیو ڈول تو واریہن حدیثن مز دتے نت ڈالو اس واریہن آیتن مز اگر نہ آیتن اس تفسیر وچھو عبداللہ ابن عباسن کیا سو سمجھ مت امی آیت نش یت پٹ واریہ آز ون ظہری آیت ون یت ظہری مانے یہ وبدگو الیہ الوسیلہ ٹھڑیو وسیل کورس تمو پنن پنن ظہری مانے وسیلہ تا اگر ز وبدگو چھاڑن چھ لفظ کرن وسیلہ است کر ترج ولن چھ چھنا ایت وسیل لفظ گو اللہ تعالی چھ فرمان کوئی چھڑو فلن سب بنو وسیل فستن سب بنو وسیل کیا یوس چھ ایت تفسیر چھ کرن ظہری مانے یم گمراہ کرت لوک
تفسیر صحابہ کرام زون وشمت بیان کورمت بوزمت یہ کم ہونے سے یہ تفسیر وارہن آیتن شیط پر خلط ملت یون کرن لہذا عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ اس صحابی یمس فرمو چشن مراد یہ آسمان اس کنار سفید سفیدی تو کرہنیار چھو تاریخی چھو یہ سا تاریخی دور چھو گسن امبر چھو فجر طلوع فجر گسن یہ چھو سفید بندہ مراد تاریخی چھو انگر چھو کرہن یہ چھو کرہن بندہ مراد آج الحمدللہ زمان سو اچھ سری چیز بوٹ کن ڈیجیٹل زمان آج دین ایسے دوک کا یوت چو ان ٹائم یوت چو ٹائم اس لیے سہری چکھین برابر تیتس کالس الحمدللہ آج ایسے موبائل آج ایسے بوڑ یم برابر تیم سادن آواز چی دیون ٹائم مکلیو ٹائم مکلیو اور یہ تھے پرچ بیاخ مسئلہ یت متعلق روزن ہنس متعلق کہ اگر ہسا کان شخص افطاری کر یہ کر کر افطاری دہ منٹ بوٹھا پانچ منٹ بوٹھا اللہ تعالیٰ فرمان و اتم الصیام الی اللیل روز دری ازو تھون برابر کوت تام یوت تام رات از گس رات مراد پھر آفتاب لوسن ہے ات مز تھی پریشانی اہل حدیثوں پڑھو بان اف پہ چھ کر افطار یت تام نے افطار افطار کرک دیے افطار پہ افطار کر افسوس کیا اہل حدیث کرنا ٹائم بوٹ افطار اہل حدیث سے قرآن حدیث سے اندر تحقیق چھاڑ یم چھاڑن نا افطاری مز تحقیق اشانن گوڑنے چھو سے چار چھو یوں چار چھو افطاری ہون تا چھ سیل آسن ترائیت تا چھ سیل بازیبت محکمہ موسمی آتا جاسن ترائیت تیمن مشور کری دھیون کار کا ٹائم اس من چھو اختتام سہری کا ٹائم اس من چھو شروعات افطار احتیاطن کا کہنے وین دہ منٹ بعد پندہ منٹ بعد رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو تات متعلق حدیث فرمو لا یزال الدین ظاہرا ما اجل الناس الفطر تیتس کالس ہیکن مینس امتس نقصان گسد مین امت روز خور بلائی اندر یوتا تام افطاری مزیم جلدی کرن سہری مزیم تاخیر کرن افطاری مز جلدی سہری مز تاخیر مسلمان یہ جس کالس افطاری مز روزن جلدی کرن سہری مز روزن تاخیر کرن تو تام روزن خورس اندر بلائی اندر رسرس اندر شرح کر صاحب فتح الباری ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فرمون آز کیز امت اس کھور کم آز کیز امت اس رسر کم وجہ سا چھو یوتا تام مسلمان ٹائم اس پر اس افطار کرن یوتا تام مسلمان تاخیر سانس سہری کھون کی جس کالس اس مسلمان اندر کھوری کھور یستے آز کم کھور چھو نظر گسن اچھی شو وجہ مخالفت سنت الحز مخالفت افطار اس مخالفت سہری مز مخالفت اور بے امی خطر شایسے واضح لفظ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یعنی بلال ایسے اذان دیوان بلال سن اذان پر حجو تو وطن دلاغن سہری کے یعنی حضرت عبداللہ ابن امی مکتوم ایسے اذان دیوان تو یہ جو تن سہری کرن بان میں نے مسلمان بایو واضح شو حدیث واضح شو حدیث یم ساتن یم دو صحابی ایسے اذان دیوان مگر ون اندر کیا شکس دائی بیج پہ کرن سکلے میاد شرک تم ندا آسن دیوان اللہ تعالیٰ سوارے پت روزن ام پتر روز در لہذا ام سن روزن کا سلائی گئے یو شرک کہنی تاہتے ام سن عاملن گسن حبا ام منصورا یو شخص شرک کہنی پت روز روز در ام سن روز کا سلائی گئے کات لگن ام سن روز اس لئے ضروری چھو مسلمان یہ سمجھن سنت اس پر چھ عمل کریں سنت سسانی خطر بہتر اگر اس تک پر عمل کرو اگر اذانی دمہاو اس پر گیسا عمل مگر یہ ناد خونی
یا وقت سحر یا ڈول یا باقی باقی چیز وائی یتھے پٹھ افطاری وز ام خاطر تہ اذان کیا ضرورت چھ افطار افطار باقی کرک دن لہذا اچھ ضروری سمجھن کہ سانہ خاطر چھ لقد کان لکم فی رسول اللہ اسوہ حسنہ تو ان خاطر چھ بہتر نمون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور افطاری من تہ کیا چھ بہتر افطاری نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو بہتر افطاری چھ خضر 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 اگر نہ ادر خضر آسے ہوک خضر اگر نہ ہوک خضر آسے پتہ چھ تریش داما یہ بہتر بہتر افطاری کرمز بیان نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو بیب یس کنس مسلمانس افطار کرنا امی چھ برابر تیوت اجر یوتہ روز درس اجر چھ یوتہ روز درس اجر چھ ات مز تہ چھ پریشان گژھن اس دم وا کنس کیل ڈب اس دم وا کنس خضر ڈب مفت چھ ثواب زین اگر اسی من بچن دو حاصل وہ حاصل اگر اسی من لڑکن اگر اس مسجد من دبو ڈیلی ایزو میانے طرف خزری تہ لگن تیتہ دم بریتس تمام روز درن ہند اجر امس روز درس کوتا اجر سائس ون تہ بوزمت اللہ تعالی فرمو حدیث قدسی صدر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون فرماو رب فرماو کہ پرت کا عمل چھ ابن آدم بننے خطر الا صیام فانه لی وانا اجزی به یم چھ میانے خطر بیدم اور ایک دو بدل ایک انسان سن بچنش نار جہنم دور یون کر 70 ورین ہز مسافت 70 ورین ہز مسافت اگر تو روز در افطار کرنا ہن چھ اس کوتا اجر یہ گو روز در اجر افطار کرن ولس اخ چھ پانن اجر تہ پان تہ اسک روز در بیاخت کرناون افطار تو بیت اس کیا مسائل مگر یپر چھ اس محترم عبد المتین مدنی صاحب چھ مولانا مشتاق احمد ویری صاحب یمو چون تشریف یہ نظام ان بوزو قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بچھو سیتی اختتام کرن وین اس کیا مسائل تیم یم زن اس سنت چھ روزدری ہن خطر یا جائز افعال چھ روزدری ہن خطر حرام کام چھ کمو چیزو سے چھ روز پھٹن کمو چیزو سے چھ نہ پھٹن کیا تو ام خطر کرو اس مطالعہ یا درس بوزو تو انشاء الحمدللہ یت گام سندر عالم دین یمن نش گس یون یمن نش گس بوزو تو یہ چھ سانہ خطر شوب یہ چھ سانہ خطر شان اللہ تعالی سمگو رب العالمین کرن سانہ روز قبول رب العالمین منگا چھ سانہ روز تھاو قبول سانہ تراوی تھاو قبول رب از کر بیمارن شفا رب بیمارن کر شفا گھرن اندر یم بیمار تہ من شفا یم حاضر بیمار تہ من شفا رب کریم ازار پارشی کرن سانہ روز تھزم قبول رب اس دی سوئی اجر یمی کس مستحق آسو عرش والی آگ اس سے جنت سندر جائے جہنم کے نار نش بچے یم گزے میں تم کرو مغفور مرحوم پنس رحمت سندر والو پنس فضل سندر والو تہز لحد کر پور نور تہز قبر کر پور نور اقول قولی هذا استغفر الله لی ولک ولسان المسلمین والحمد للہ